تحریک انصاف ءِ بنجاہی راہشون فواد چوہدری ءَ سپریم کورٹ ءِ نیمگ ءَ ڈپٹی اسپیکر قاسم سوری ءِ رولنگ ءِ سرجمیں فیصلہ ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ مئے ملک ءِ اسٹیبلشمنٹ ءِ دپ ءَ ہون لگتگ۔ آ سیاسی فیصلہ ہم کنگ لوٹاں۔ سیاسی فیصلہ سیاسی میدان ءَ بوگ لوٹاں۔ سیاسی فیصلہ جج ءُ جرنیلانی کار نہ انت۔ جرنیل ءُ جج یا نوکری بکناں یا کہ سیاست۔ بنجاہی وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ پارلیمنٹ ارش کیس ءَ عمران خان دزگیر بوت کنت۔ آئین شکنی ءِ مقدمہ جوڑ کنگی اے کہ ناں، ایشی ءِ فیصلہ پارلیمنٹ کنت۔ عمران خان گنوک بوتگ، آ پریشر برداشت کت نہ کنگ ءَ انت۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءِ گپ ءِ وڑ ءُ پیم ءَ چہ زانگ بوگ ءَ انت کہ آ ایوک ءَ سرکار ءَ بوگ لوٹیت ءُ بس۔ تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا من ءَ باز تکلیف بوتگ۔ اسپیکر ءَ خفیہ مراسلہ چیف جسٹس ءَ انکوائری ءِ واستہ روان داتگ۔ نمدی کابینہ، پارلیمنٹ ءُ نیشنل سیکورٹی کمیٹی ءِ دیما ہم ایر کنگ بوتگ۔ نوں ایشی ءَ چہ گیش چے کت کنیں؟ امریکی انڈر سیکرٹری ءِ بیہار 22 کروڑ مہلوک ءِ توہین ایں۔ عمران خان ءَ سپریم کورٹ ءَ چہ جست کنان ءَ گوشتگ کہ وہدے صدر مملکت ءَ چیف جسٹس ءَ مراسلہ روان داتگ، ایشی ءِ انکوائری فرمان سپریم کورٹ ءَ پرچا نہ داتگ؟ بائدے کہ ایشی ءِ انکوائری کنگ بہ بیت۔ پیسرگیں خاتون اول بشریٰ بی بی ءِ دزگوار فرح خان ءَ اسلام آباد ءَ کروڑاں کلدار ءِ گران نہادی جائیداد زورگ ءِ انکشاف بوتگ۔ 1000 مربع گز رقبہ ءِ لوگ گوستگیں سال 20 کروڑ کلدار ءِ بہا زورگ ءِ گپ دیما پیداک انت۔ بنشون ءِ ردا اسلام آباد ءِ F-7 ءَ شاہندان اعوان نامی مردے ءَ چہ اے لوگ بہا زورگ بوتگ۔ نیب ءِ پٹ ءُ پولی ٹیم ءِ نیمگ ءَ انکشاف کنگ بوتگ کہ فرحت شہزادی عرف فرح گوگی ءُ شاہندان اعوان ءِ نیاما کروڑاں کلدار ءِ لین دین بوتگ۔ کولمبو ءَ برجاہیں کولمبو سرکاری مخالف زہرشانی ءَ گیش ترندی اتکگ ءُ ایشی ءَ ابید پاکستانی کرکٹ ٹیم سری لنکا ءِ ہلاف ءَ اولی ٹیسٹ میچ ءَ بہر زورگ ءِ واستہ پشمبے ءَ کولمبو ءَ چہ گال ءَ سر بوتگ۔ پاکستان کرکٹ بورڈ ءَ تصدیق کتگ کہ سری لنکا ءَ ایمرجنسی نفاذ بوگ ءَ ابید دوہیں ٹیم ءِ نیام ءَ سیریز شیڈیول ءِ ردا بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ پیٹرول ءِ نہاد ءِ کم بوگ ءِ جار پرینتگ۔ پیٹرول ءِ نہاد 18 کلدار ءُ ڈیزل ءِ نہاد 40 کلدار 58 پیسہ ءُ گاسلیٹ ءِ نہاد 33 کلدار 81 پیسہ کم کنگ بوتگ۔ نوکیں نہاد شپ ءِ 12 ءَ تاں بندات کنگ بوتگ انت۔ اے نہادانی کم بوگ ءَ پد پیٹرول 230 کلدار 24 پیسہ ءُ ڈیزل 236 کلدار فی لیٹر بوتگ۔ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءَ گوشتگ کہ امریکی پندل ءِ دریچہ منصوبہ جوڑ کنوکاں ووٹ دیگ ءَ نئیلیں۔ کجام ہم نیمگ ءَ دزمانجنی ءِ شک بوت، گڑا جوانیں وڑے ءَ رد عمل دیما کئیت۔ آئی ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر ءُ مسٹر ایکس ءُ مسٹر وائی ءَ ما گوشتگ کہ چہ دہندلی ءَ وتا دیر بہ داریں۔ گچین کاری ءِ روچ ءَ داں آسر ءِ جار ءَ دہندلی ءِ جہد گندگ ءَ ات، گڑا شر نہ بیت۔ صدر لاہور ہائی کورٹ بار ایسوسی ایشن سردار اکبر علی ڈوگر ءَ گوشتگ کہ ملک ءِ تباہی ءِ ذمہ داری مئے سیاسی گلانی کوپگانی سر ءَ انت۔ پولیٹیکل پارٹیاں بائدیں میثاق جمہوریت ءِ واستہ قربانی بدینت ءُ قسم بزوراں کہ اگاں دیما اے وڑیں ویلے پیش اتک گڑا آرٹیکل 6 ءِ ردا ڈیل کنگ بیت۔ سری لنکا ءِ تتکگیں صدر گوٹابایا راجا پاکسے ءَ وتی استعفی دیم داتگ۔ درملکی رسانکدر ءِ ردا سری لنکن اسپیکر آفس ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءِ اسپیکر ءَ صدر راجا پاکسے ءِ استعفی سر بوتگ۔ زانگ بہ بیت کہ سری لنکا ءِ صدر گوستگیں روچ ءَ ملک ءَ چہ جستگ ءُ مالدیف ءَ شتگ۔ ہالانی ردا صدر ءِ استعفی ءِ ہال ءِ رسگ ءِ سرا کولمبو ءَ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی کنوکاں وشی درشان کتگ۔ اے درگت ءَ کولمبو ءَ چہ اسپیکر آفس ءَ گوشتگ کہ صدر راجا پاکسے ءِ سر بوتگیں استعفی ءِ تصدیق کنگ بوھگ ءَ انت و قانونی کاروائی ءَ پد صدر راجہ پاکسے ءِ دستکش بوہگ ءِ درگت ءَ جار شنگ کنگ بیت۔ سری لنکا ءِ صدر ءَ سنگاپور ءَ چہ وتی استعفی ای میل ءِ وسیلہ ءَ دیم داتگ۔ ہندوستان ءِ محکمہ موسمیات ءَ ہشت ریاستاں ترندیں ہور ءِ الرٹ شنگ کتگ۔ درملکی رسانکدر ءِ ردا نیو دہلی ءَ 1 جون ءَ چہ انگت ءَ 148.2 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ آندھرا پردیش، بہار، مہاراشٹر، آسام، اتر پردیش و گجرات ءَ ہاری جاور ودی بوتگ۔ گجرات ءَ ترندیں ہور ءِ سبب ءَ ریڈ الرٹ شنگ کنگ بوتگ، چوشکہ ہور ءِ رد دانکہ پشنبے ءَ برجاہ بوہگ ءِ گمان انت۔ فرانس ءَ ہوار یورپ ءِ جتا جتائیں ملکاں ترندیں گرما مان شانتگ۔ درملکی رسانکدر ءِ ردا پیرس ءُ کش ءُ گوراں درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ ءَ چہ گیش بوتگ۔ محکمہ موسمیات ءِ زانتکاراں گوشتگ کہ فرانس ءَ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ءَ داں سر بوہگ ءِ گمان انت۔ گرما چہ رکگ ءِ واستہ مہلوک دور ءُ دریں جاہاں روگ ءَ انت۔ فرانس ءِ بازیں دمگاں اورنج زون قرار دیگ بوتگ۔ برطانیہ ءَ ترندیں گرم ءِ زور برجاہ انت۔ درملکی ہالانی ردا شنبے ءَ داں سئے شنبے ءَ برطانیہ ءَ ترندیں گرم ءِ برجاہ بوہگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ برطانیہ ءِ گیشتریں بہر ءَ شنبے ءَ داں سئے شنبے ءَ الرٹ شنگ کتگ۔ سئے شنبے ءَ درجہ حرارت 36 سینٹی گریڈ ءَ داں سر بوت کنت۔ افغانستان ءِ بنشہر کابل ءَ ناشناسیں سلاہ بنداں عالم ءُ استاد شیخ سردار ولی ثاقب ءِ سرا تیرگواری کتگ ءُ کشتگ۔ درملکی رسانکدر ءِ ردا شیخ سردار ولی ثاقب کابل ءِ دمگ کوٹ سانگی ءَ کشگ بوتگ۔ شیخ سردار ولی ثاقب ننگرہار ءِ نارنج باغ مدرسہ ءِ عالم ءُ استاد بوتگ۔ طالبان ءِ ربالکار ذبیح اللہ مجاہد ءَ شیخ ولی ثاقب ءِ کوش ءِ پٹ ءُ پول کنگ ءِ جار جتگ۔ ہندوستان ءِ مزن نامیں ازمکار انیل کپور ءَ گوشتگ کہ پت ءِ نادراہی ءِ سبب ءَ لاچار بوتگاں ءُ 17 سال ءِ عمر ءَ کار کنگ بندات کتگ۔ داتگیں انٹرویو ءِ نیام ءَ انیل کپور ءَ گوشتگ کہ فلم انڈسٹری ءَ کار کنگ منی واستہ ارزان نہ بوتگ۔ 17 سال ءِ عمر ءَ آئی ءَ اسپاٹ بوائے دریچ ءَ کار کتگ۔ قومی کرکٹ ٹیم ءِ لیبی امام الحق ءَ ویرات کوہلی، بابر اعظم ءَ چہ جوان تریں ءُ شرتریں لیبی یے گوشتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ امام الحق ءَ جوانیں بیٹسمین ءِ درگت ءَ جست کنگ بوتگ ءُ ویرات کوہلی ءُ بابر اعظم ءِ نام گرگ بوتگ۔ اے درگت ءَ آئی ءَ گوشتگ کہ ویرات کوہلی بابر اعظم ءِ دیما جوان تریں بیٹسمین انت۔ پنجگور زمیندار ایکشن کمیٹی ءِ راہشون ءُ صدر حاجی مولا بخش سنجرانی ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بش ءِ ترندیں ہورانی سبب ءَ پنجگور ءِ دمگ ءَ شش مردم بیران بوتگ ءُ لوگ آپ ءَ برتگ انت ءُ تیاریں کشار آپ ءَ رپتگ انت۔ ہورماگ ءُ انگور ءِ کشار سرجمی ءَ تباہ بوتگ انت، بلے پی ڈی ایم ءِ رپورٹ ءِ تہا پنجگور ءِ نام ہم ہوار کنگ نہ بوتگ۔ حاجی مولا بخش ءَ لوٹ کتگ کہ پنجگور آفت زدہ نامینگ بہ بیت ءُ پنجگور ءِ مہلوک ءَ کمکی پیکیج دیگ بہ بیت۔ شہید بے نظیر بھٹو، آصف علی زرداری ءِ مستریں جنک بختاور بھٹو ءَ کراچی ءِ جاورھال ءِ سرا سندھ سرکار ءِ پلہ مرزی کتگ ءُ گوشتگ، ترندیں ءُ موسمیاتی بدلی ءِ سبب ءَ چہ دنیا ءِ بازیں دیمروی کتگیں شہراں طوفانی جاور ودی بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ہم چرشی ءَ چہ مستثنا نہ انت ءُ کراچی ءَ بوتگیں ہور ءَ وتی ریکارڈ پروشتگ، چرے سبب ءَ جاور نگیگ بوتگ انت۔ پی ٹی I ءِ چیئرمین پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سری لنکا ءِ وڑا سندھ ءَ ہم یک کہولے بادشاہ جوڑ بوتگ۔ مئے مقابلہ ایوکا گوں لوٹیا نہ انت، مئے مقابلہ گوں نواز شریف ءُ زرداری ءَ گوں نہ انت کہ ایشاں ہچ کار ایمانداری ءَ گوں نہ کتگ۔ مئے مقابلہ گوں الیکشن کمیشن ءَ انت کہ مسلم لیگ نون ءَ گوں ہوار انت۔ امپائر ءَ ابید مئے میچ وتی نام ءَ کتگ۔ مئے شاں ہما کور ءَ آپ دئیں اے یات کناں۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ جج ءُ اسٹیبلشمنٹ ءَ بیہار داتگ۔ فواد چوہدری ءَ ججانی سرا جست چست کتگ ءُ گوشتگ، کہ ہما وہد ءَ ججانی دل گوشیت، ہما وہد ءَ جج نوٹس زوراں۔ ما زانیں کہ کورٹ ءَ بریک ءَ چہ ساری چے بوتگ ءُ بریک ءَ پد چے بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ شما سائفر ءِ پٹ ءُ پول ءَ پرچا کنگ ءَ نہ ات؟ میڈیا ءَ گوں گپ ءُ تران ءَ فواد چوہدری ءَ اسٹیبلشمنٹ ءِ سرا ایراد گپتگ۔ آئی ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ یک روچے دگہ فیصلہ کنت ءُ دومی روچ ءَ دگہ، چو بوت نہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں سائفر ءِ پٹ ءُ پول کنگ نہ بیت، گڑا نوکیں سرکار کئیت، المی ءَ پٹ ءُ پول کنت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ آؤکیں گچینکاریاں سیاسی بھرتی کنگ بوہگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ بھرتی بوتگیں کارندہ الیکشن کمیشن ءَ ڈیوٹی دئیگی انت۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ گوشگ لوٹیں کہ گچینکاری پلگار بوہگ لوٹاں۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ گوں سرکاری زوراکی، ناانصافی حلقہ بندی ءَ ووٹنگ لسٹ تیار کنگ بوتگ انت۔ پیسریگیں بنجاہی وزیر داخلہ شیخ رشید ءَ اینٹی کرپشن ءِ طلبی ءِ نوٹس لاہور ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ نمدی ءَ چیف سیکرٹری پنجاب، سیکرٹری داخلہ، ڈی جی اینٹی کرپشن ہوار دگہ فریق جوڑ کتگ انت۔ نمدی ءَ موقف دیگ بوتگ کہ زمین ءِ بہا معاہدہ ہچ وڑ ءَ غیر قانونی نہ بوتگ۔ شیخ رشید ءَ گوشتگ کہ اینٹی کرپشن قانونی وڑ ءُ پیم ءَ پٹ ءُ پول بہ کنت۔ بنجاہی وزیر شیری رحمان ءَ سپریم کورٹ ءِ پیسریگیں ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ ہلاف فیصلہ ءَ رند صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ دستکش بوہگ ءِ لوٹ کتگ۔ شیری رحمان ءَ ٹویٹر ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ پیسریگیں ڈپٹی اسپیکر ءِ در آئینی رولنگ ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ فیصلہ اتکگ۔ شک ءِ بنیاد ءَ رولنگ دیگ ءَ آئین ءُ پارلیمنٹ ءِ توہین بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں ڈپٹی اسپیکر ءِ رولنگ پیسریگیں مزن وزیر ءُ صدر ءِ دور کنگ غیر آئینی بوتگ۔ سپریم کورٹ ءِ ردا اے عمل سیاسی گلانی حق ءِ ہلاف بوتگ۔ سندھ ءِ جتائیں دمگاں مروچی آؤکیں ترندیں ہور ءِ نوکیں اسپیل ءِ درگت ءَ محکمہ بلدیات سندھ ءِ نیمگ ءَ چہ نوکیں ہدایات شنگ کنگ بوتگ انت۔ سیکرٹری بلدیات سندھ نجم احمد شاہ ءَ گوشتگ کہ سرجمیں ضلع ءِ میونسپل کمشنرز، ایڈمنسٹریٹرز میدان ءَ موجود بنت ءُ واٹر بورڈ وتی افرادی قوت، مشینری ءَ ہوار الرٹ بنت۔ شنگ بوتگیں کڈنی ءِ ردا کے M C, D M C, south old city area ءَ ہاسیں دلگوش بہ دنت۔ ایران ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ گوں گیش گپ ءُ تران ءِ واستہ ساڑی اِنت۔ ایران ءِ دری کارانی وزیر ءِ ربالکار ناصر ءَ گوشتگ کہ ایران سعودی عرب ءَ گوں گپ ءُ تران کنگ ءِ واہگدار اِنت۔ آئی ءَ گوشتگ کہ سعودی عرب ءُ ایران ہر دوئیں گیش گپ ءُ تران کنگ ءِ واہگدار اَنت۔ زانگ بہ بیت کہ ایران ءُ سعودی عرب ءِ دلگرانیں سیادی ءِ گہتر کنگ ءِ واستہ عراق ءِ وسیلہ ءَ دوئیں ملکانی نیام ءَ بازیں گپ ءُ تران کنگ بوتگ۔